الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك؟ الحمد لله أنا بخير. كيف صحتك؟ صحتي جيدة. ما اسمك؟ اسمي مسمى سمية خاتون. ما اسم والدك؟ اسمي والدي محمد حليم برماني. أين تسكن؟ أسكن في مدرسة. ما هو عنواني؟ عنواني برمقبلية. كم عمرك؟ عمري 11. ما هي جنسيتك؟ أنا بنغلاديشي. ما دينك؟ أنا مسلم. ما هي محنتك؟ أنا تلميذة. أين تدرس؟ أدرس في المدرسة. ماذا تدرس؟ أدرس اللغات العربية. أين تتعلم؟ أتعلم في المدرسة. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. Saturday, Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday. আরবি 7 দিনের নাম: ইয়াউমুস সাবতি শনিবার, ইয়াউমুল আহাদি রবিবার, ইয়াউমুল ইসনাইনি সোমবার, ইয়াউমুস সালাসাইল মঙ্গলবার, ইয়াউমুল আরবিআহ বুধবার, ইয়াউমুল খামসাতি বৃহস্পতিবার, ইয়াউমুল জুমআতি শুক্রবার। উর্দু 7 দিনের নাম: শনিচর, এতওয়ার, পীর, মঙ্গল, বুধ, জুমারাত, জুমআহ। আসসালামু আলাইকুম। আলহামদুলিল্লাহ, ধন্যবাদ আমাদের নুরানি বিভাগের 1 এবং 2য় শ্রেণীর ছাত্রীকে। এ পর্যায়ে আল্লাহর 99টা নাম নিয়ে আসছেন মোসাম্মদ আমিনা খাতুন। আসসালামু আলাইকুম। هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن والمهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العالم القابض الباسط الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحصي المبدع المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي بر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار نافع النور الهادي البديل الباخي الوارث الرشيد الصبور الحنان المنان مقيت القلب
القريب معون النصير الصادق الجامع الرب. السلام عليكم.